الوداع، الوداع ماہ رمضان۔ تے کل جیویں میرے خیال اچ داݨے گندم فل پکی ہوئی ہے۔ تقریباً۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنے سٹارٹ۔ جیڑھے دوست میرا نویں آن مرحاس ولاگ، جلدی نال مرحاس ولاگ کوں مار لائک، شیئر، سبسکرائب ول کرنے۔ اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، اڄ ہے آخری روزہ، کیونکہ پاکستان ہے، تہاکوں پتہ ہے، اتھاں کجھ وی تھی سڳدے، ہک ݙینہہ عید پہلے وی تھی سڳدی ہے، بعد وچ وی تھی سڳدی ہے۔ باقی خبراں دے مطابق میرے خیال ہے اڄ آخری روزہ ہے۔ تاں الوداع، الوداع ماہ رمضان۔ تے کل جیویں تہاکوں پتہ ہے، کل اساں کݨک کٹائی ہے۔ تے ماشاءاللہ اڄ توڑی شوڑی وی بݨوا گھدی، تے تہاکوں چیک کراواں، اسی توڑی وی اپݨی بݨ چکی ہے۔ اسی سارا اپݨا جانوراں واسطے توڑی وی بݨوا گھدی ہے۔ ہک کم وی اساں بالکل ختم کر ݙتے۔ تے باقی ہݨ ساݙی اے گھر دے نال بالکل تھوڑی جئی اے گندم دی فصل کھڑی ہے، تے اے ہالی کیونکہ پکی کائنی، ایندے واسطے کجھ ݙینہہ اساں انتظار کریسوں، کیونکہ اے اساں گھر واسطے رکھݨی ہے، او اساں ول ویچݨ واسطے کٹائی ہے۔ تے او ہائی وی پہلی گندم اساں پہلے، ٻہوں پہلے اساں اوکوں ویچ ݙتا ہئی، تے ایں واسطے اوکوں جلدی کٹوایا سے۔ اے تھوڑی جئی ایکوں ہئی دیر، تے ایکوں ہالی کجھ ݙینہہ اساں کائنا کٹویسوں، عید دے بعد ݙوجھے تریجھے ݙینہہ تقریباً کٹوا گھنسوں۔ تے اے ہالی پکدی پئی ہے۔ ݙوجھی ڳالھ اے، اڄ بیڈ نیوز اے ہے کہ تہاکوں پتہ ہے ہݨ فصلاں دا سارے کسان کٹوائی کھڑن۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ ساݙے حکومت دیاں جیڑھیاں پالیسیاں ہن، تے فصل گندم دی کٹی تے آئی پئی ہے، تے پچھݨ والا ہݨ کوئی وی کائنی وے۔ یار، اے بڑی افسوس دا مقام ہے کہ ہݨ کسان دی فصل کوئی پچھدا وی نہیں پیا یار، اے کوئی ڳالھ ہے؟ کوئی ریٹ نہیں لیندا پیا، کوئی ݙیکھݨ وی نہیں آندا پیا۔ تے فصلاں ہݨ ہر بندے نے کٹی تے آیاں پن۔ ایندا مطلب ایہو ہے کہ ہݨ کسان انہاں کوں مفت چا ݙیوے، تاں اتھوں مفت وچ وی گھن تے ونڄن کم ریٹاں تے، اڳاں ونڄ تے او سٹاک کریسن، سٹاکیا تاجر حضرات جیڑھے ہن، ول او اڳاں اچھے ریٹاں دے وچ ویچیسن۔ تے بس یار، ہݨ انہاں کوں بندہ کیا آکھے، ہݨ فصلاں ساریاں نے کٹی تے گھر آیاں پن، لیکن ہݨ پچھدا کوئی نہیں۔ تے تقریباً ریٹ ایہو 3000، 3200 ایہو ریٹ کھڑے وے۔ تے حکومت وی ساݙی کوئی ایکشن نہیں گھندی پئی۔ یار، ہݨ مہربانی کرو تساں کوئی ریٹ ودھاؤ، کم از کم 3500 وچ چلو گھنو، لیکن گھنو تاں سہی، گھندا وی کوئی نہیں وے یار، اے ڳالھ تاں بہت خراب ہے۔ باقی دوستو، کل ماشاءاللہ عید ہوسی، تاں سب توں پہلے تاں ملنہاس ولاگ دی طرفوں تمام اہل اسلام کوں ایڈوانس عید مبارک ہووے۔ جنہاں دوستاں روزے رکھے انہاں کوں وی مبارک ہووے، جنہاں نہیں رکھے چلو انہاں کوں وی مبارک ہووے، انہاں کوں اللہ تعالیٰ ہدایت ݙیسی۔ نیکسٹ ایئر زندگی رہ ڳئی تاں انشاءاللہ ول او وی رکھسن، نیکسٹ ایئر ساݙی زندگی رہ ڳئی تاں اساں وی رکھسوں۔ تاں الحمدللہ اللہ پاک دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے ساکوں صحت ݙتی ہے، ہر چیز ݙتی ہے۔ تے روزے وی رکھݨ دی توفیق اللہ تعالیٰ نے ݙتی ہے، توفیق ساکوں ݙتی ہے تاں اساں رکھن، باقی ساݙی کوئی بہادری کائنی۔ ہک اللہ تعالیٰ دی ہک او ہوندی ہے کہ اللہ تعالیٰ جیکوں توفیق ݙیوے، اللہ تعالیٰ توفیق ݙتی ہے۔ الحمدللہ اڄ 29 روزے مکمل کیتی کھڑے ہیں۔ تے باقی تمام ہݨ اہل اسلام کوں مبارک ہووے، ماہ رمضان دی وی اور عید دی وی، عید الفطر دی وی۔ ماشاءاللہ فصل جیڑھی کل کٹوا کے آیا سے، اے سامݨے سئیں ڈھیری لڳی پئی ہے فصل دی۔ تے ہݨ پچھدا کوئی وی نہیں، داݨے چیک کروں، کل میں نہیں کر سڳیا جلدی نال۔ تے میرے خیال وچ داݨے گندم فل پکی ہوئی ہے، تقریباً پکی پئی ہے۔ تاں ہݨ ایکوں سئیں گھندا کوئی نہیں، فی الحال حالی کوئی پچھدا نہیں پیا، ریٹ بالکل کم ہے۔ تاں تساں وی دعا کرو کہ کساناں کولوں فصلاں جلدی نال چا ونڄن، کسان خوشحال ہے تاں ول پاکستان خوشحال ہے، کسان خوشحال کائنی تاں ول ایویں سمجھو ملک ہی سارا خوشحال کائنی۔ Welcome back دوستو، آ پہنچاں اپݨی دکان دے اتے، کیوں تھوڑا جیہاں روزہ ہی ریسٹ کیتے، اوندے بعد ول آئے ہیں دکان دے اتے۔ اڄ سپارہ ہک رہندا پیا اپݨا ختم شریف وچوں، ماشاءاللہ اڄ ختم شریف وی کر گھدے تے ٻہوں ٻہوں خوشی تھئی ہے۔ پچھلے سال دی نسبت ایں سال زیادہ میں تلاوت کیتی ہے۔ تے ماشاءاللہ میکوں اڄ اتنی خوشی ہے، اتنی خوشی ہے، یقین کرو سب توں زیادہ خوشی میکوں اڄ زندگی دے وچ جتنی خوشیاں آئن، او وی اپݨی جا تے ہن، لیکن اڄ آلی خوشی میکوں زیادہ، کیونکہ میں ختم شریف کر گھدن۔ تے ݙوجھی ڳالھ ہے، اڄ ماہ رمضان الوداع، الوداع، اے دکھ ہے، کیونکہ ول کیا پتہ زندگی ہے یا کائنی، رکھ سڳدے ہیں روزہ، نہیں سے رکھ سڳدے۔ بہرحال اڄ خوشی وی ہے، دکھ وی ہے۔ دکھ ایں ڳالھ دا ہے کہ ماہ رمضان ساݙے کولوں ویندا پئے، ول زندگی اچ کیا پتہ رکھدے ہیں، نہیں سے رکھدے، زندگی ہے کائنی۔ سارے دعا کریسو تساں وی۔ تے ݙوجھی ڳالھ ہے یار، ہݨ اے ساݙی عید تاں نہ تھئی، کیونکہ ہݨ کݨک تاں کٹوا گھدی سے، کݨک ہݨ وکی کائنی، تے کݨک وک ونڄے ہا، چلو خرچہ پاݨی آ ونڄے ہا، بندہ کوئی عید انجوائے کر گھنے ہا۔ لیکن ہݨ کیا آکھوں، آپ تاں ڳئے ودن عمرے تے، عمرہ کرݨ ڳئے ودن، پچھاں عوام رلدی پئی ہے، انہاں کوں ہݨ کیا آکھے بندہ۔ ݙوجھی ڳالھ اے ہے، ہݨ دعا کرو کہ ریٹ اچھے تھی ونڄن، کساناں دی خوشحالی آ ونڄے۔ تاں کل عید ہے، سارے دوست بھرا عید پڑھسوں انشاءاللہ، سب کوں عید مبارک ہووے۔ اڄ دی ویڈیو دا کرݨے تھیں اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ کمنٹ چ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔